السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کردا۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، کل ویڈیو میں ہک بݨائی ہئی، تساں دوستاں ݙٹھی وی ہے، ماشاءاللہ پسند وی کیتا ہے۔ کل والی ویڈیو ہئی بھئی ابراہیم چکرانی نے کار کیوں کھسی ہے، اوندی جیڑھی وجوہات ہئی، او میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تاں دوستو، ایندا ہک ݙوجھا رخ وی ہے۔ اڄ میں آکھیا دوستاں دے نال او ݙوجھا رخ وی میں شیئر کراں چا۔ تاں میݙے اپݨے ذہن دے وچ جیڑھی ڳالھ آئی ہے دوستو، او اے ہے کہ ابراہیم چکرانی نے اپݨی پوری تسلی کیتی ہے۔ تسلی کرݨ توں بعد جیڑھے او کار تے ݙو بندے آئے ہن سید، انہاں کوں اپݨی تسلی توں بعد چھوڑس۔ او کوئی عام بندہ نہیں، ابراہیم چکرانی۔ اس اپݨی پوری تسلی کیتی۔ اگر او پوری تسلی اوندی نہ تھیوے ہا تاں او ݙو بندے واپس کݙہیں وی نہ ونڄن ہا۔ ہݨ اتھاں ابراہیم چکرانی کول ہک سوال پچھݨا چاہیدا ہے کہ جیڑھے ݙو بندے اے تساں نپے ہن، اے ݙسو بھئی انہاں کول کوئی اسلحہ ہی نکلا ہئی؟ انہاں کول کوئی مشکوک چیز نکلی ہے؟ کونی نکلی۔ اگر انہاں کول کوئی مشکوک چیز نکلے ہا نا، تاں او بندے واپس نہ آون ہا۔ ابراہیم چکرانی اسے ٹائم انہاں دی ویڈیو بݨاوے ہا، ویڈیو بݨا کے اپلوڈ کرے ہا، وت ݙسے ہا کہ ݙیکھو جی، اڳے مہمان دھوکا کر ڳئن تے ول مہمان آ ڳئن ساݙے نال دھوکا کرݨ واسطے۔ ابراہیم خان، میݙی ہک نکی جیݙی گزارش اے ہے کہ تیں اپݨی تسلی کر گھدی ہے کہ او بندے صرف اور صرف جیڑھے تساں تہاݙے سنگتی کرچو نے پیسے منگے ہن، او صرف اوہے پیسے ݙیوݨ آئے ہن۔ تساں پیسے گھن گھدن، موٹر سائیکل ہی کھڑا گھدا ہے، وت کار ہی کھڑا گھدی وے۔ چلو کار تساں کھڑائی ہے، ہک شک دی بنا تے کھڑائی ہے، لیکن ہݨ تہاݙی تسلی تھی ڳئی ہے کہ او مخبر نہ ہے۔ اگر تسلی نہ ہووے تاں بندے واپس ہی نہ ونڄن ہا۔ تسلی تاں تھی ڳئی ہے نا تہاݙی۔ ہݨ ساݙی گزارش اے ہے کہ انہاں غریب سیداں دی کار واپس کر ݙیو۔ اساں تہاکوں اے نہ آہدے کہ تساں دستی انہاں کوں سݙو تے آکھو آ جی ڳئے اپݨی گاݙی گھن ونڄو، اینج نہیں۔ کوئی ہک معتبر بندہ جیندے تے تہاݙا احسان ہی والا ہووے، کوئی ایسا بندہ ڳولو جیکوں سݙو، اس کوں آکھو آ بابا، ساݙے اے ساکوں شک ہے، اے ساکوں تحفظات ہے۔ جیڑھی تہاݙی شرط شرائط ہن، او انہاں نال پوری کر کے انہاں دی گݙی واپس کر ݙیو۔ کی کریسو اس گݙی کوں؟ نہ تساں اس گݙی تے شہر آوݨ دے تے نہ کجھ کرݨ دے۔ کیا چار ݙیہاڑاں دی زندگی ہے، کی کریسو کہیں دیاں بد دعائیں گھن کے؟ دید مار، تیݙے کتنے اچھے اچھے سنگتی، پیارے پیارے سنگتی دنیا توں لڳے ڳئے۔ جی دوستو، ساݙی گزارش ہے، وت کل ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ اللہ حافظ۔